احنا رانا نحضروا، ما عندنا 10 شهور وحنا نحضروا للمباريات كيما هذه. كما تعرفوا في هذا الاسبوع عرفنا بلي راح نلعبوا النهائي هذا لا سوبر كوب اللي نورمالمون سيتي نلعبوها في ديبي سيزون. هذا العام جاتنا في اخر السنه، نظن هي سيتي ان اوبجيكتيف بارمي لي زوبجيكتيف تاع الكلوب، وين اون دوا غاني سو تيت ان شاء الله. نظن فريق بومرداس فريق محترم، لكن مستواه مش مستقر. نظن اللي عنده بالك الغيابات ولا سوء التعذير، لكن احنا ما نشوفوش الخصم، احنا نشوفوا الامكانيات اللي عندها الفريق تاعنا، ورانا نحضروا باش نفوزوا على اي منافس. كما يقولوا سير ماتش كل شيء بوسيبل، مي كيما قلت لك احنا سيتي ان اوبجيكتيف بارمي نو اوبجيكتيف. ان شاء الله راح نستاهلوا هذا اللقب الاول ان شاء الله اللي يكون لا سوبر كوب، لان في اخر السنه بقى لنا شهر مباريات وين راح نلعبوا الكاس ونلعبوا البطوله. ان شاء الله راح نفوز بهذا كل الالقاب ان شاء الله. لا بريباراسيون دو لا فينال سا سي باس بيان افيك ليكيب، اون اي كونسانتري اون اي بيان بريت لا. Clairement, ça reste que quelques jours, mais on est prêt mentalement et physiquement pour la finale, Inch'Allah. L'équipe adverse, elles sont bien. On a déjà joué le match aller, ça s'est bien passé. Clairement, on a gagné d'un écart, mais faut pas dans la tête, faut pas penser qu'on a gagné le match avant le match. Non, on va bien se préparer pour jouer un bon match et j'espère que ça sera bien, Inch'Allah. La préparation là, tout se passe bien avec l'équipe, on est prête, oui. Là, ça reste quelques jours. Avec l'équipe, on est concentré, donc on espère qu'on le fera, Inch'Allah, et on va gagner. Zertube, أول قناة إلكترونية في الجزائر.